شا چونینا؟ ہر چونینا تر کار نی۔ جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چونی وشی برابری؟ گار بوتگی واجہ، چند روچیں کجا بوتگی؟ جوڑ ڈڈی وش، شما برابرے؟ شوقی۔ می وشی بل، ما سک نہ وشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو، یواش یواش۔ شما شمبل کے اڈے؟ منو شمبل۔ اڈے، شی شمبل۔ نے، اڈے شی شمبل۔ ما گوشتا بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی، شمبل تو؟ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شمبل؟ بچہ، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی پسہ تروندی ایں۔ شری سر گپ جن کہ پہ شری جواب بدے۔ شمبل، ما شو بلکہ ہما وڑے نا، میموری پیموری وتیگاں بکشن و گوشی و گوانکو وتیگاں بدے نا۔ گہتر ہمیشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شہر چی بی دوست نہ، ڈیل ڈول شب چو۔ او واجہ ہاں، شما گو کہ وت شمبل و کار ہا، ہم منو چه کاری ہستے؟ برو کاری بگوش۔ پہ من شہ شما مزنیں پساں بیار، گوہرام جوز بکن، بلکہ آیاں بزیری۔ پچی چہ تو بزوری باز شرتریں۔ منتوار، بلے من پیسر ہمے 60 پس شمئی کاراں دیاں۔ رند اگہ واجہ گوہرام لوٹیت من پہ آئی براں، اگہ نہ کہ ہچ۔ گوشار ترکار گوہرام نی۔ تو من شاسیران بیار۔ اگہ زہران لوٹا ہنو دیونت۔ نہ، نہ، نہ واجہ، یہ چہ گپ تو بل من پسان بیارو۔ من وت زانو تو پہ نوہان جان سیر چینک پہ مرادے۔ پہ پس گوشت ہچ گپ مور۔ منی دو چوک سیریں، یا جنکی یا بچکی۔ تو زانہ نا؟ او، من نزانوں۔ وش، وش واجہ، پہ پس گوشت ہچ گپ مور۔ وش گڑا اللہ گنجیں رحمتانی باہوٹ۔ وش، اللہ میارے۔ وش۔ شما پہ چوشی؟ شی چہ حالی؟ او۔ پہ چوشی؟ کہ شما رو چی کرتا؟ چادر تو؟ ہاں۔ چادر۔ دو ماشین تو ندی را۔ او، بلے، بلے، شان من ہنو دیشان دو روچ من می ملک روان تی آیان جالات بالات اینگور آنگور چپ راست۔ شان بل پتو جوش پوش کنه۔ تو زنه چی کاری چیزی کرته؟ شان وتی کار کو شاہدو۔ شہر کسان شان داغ بود دلی ارکو۔ بلے پچی زنه تر دوژمنی چیزی هسته یا وام شین که تر بیر بوته؟ ای گپان بے۔ بر دودا مزار بگی۔ بر بچہ ہڈ کلمان شے چی نہیں۔ ہو بے۔ شمبل بیچارہ کہ موری۔ شما نہ حاضر تا شان گچل گوگل ببوتین تا۔ الم مکہ شادور، مکہ، مکہ تو صبر، صبر، صبر۔ چہ دودا ہچی نہیں۔ سیمو ما، ما سیمو۔ تو نزان گاردن رگ لیٹ تا درو۔ بلے شما پچی چوک وارتا، شما گناہ میار چی بوتا؟ شما رد وارتا، شان شما را جتا۔ شما را اشتباہی جتا۔ برین، برین، ما شما برین دوا۔ ما بوتین چیز، گورجیاں۔ چیز بده، ما شما را برین دوا۔ اللہ، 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 بچل۔ مسور، ہچی نبوتا۔ ہچی نبوتا، مسور۔ تو بہیاری واج واج بجن چہ درد۔ شہداد تو شر نکتا۔ تو پیسر پاسگاہ معلوم کتے، رند سورا جلسہ گپتے، نی لوگے بیارتے نا۔ چوشی کاران گریکی پاسگاہ معلوم کنگ ضروری ہے۔ تو چونی خبر کنے؟ ما والا سرپد نہ اتوں۔ تا من رست ودا من دیست کہ ہر سئے نفران کپتگ اتن، ہون شیرگ اتن۔ جالک پرہ۔ من چہ تیارتن، اگہ شان من دیرتر بیارتین، تو چہ زندگ بوتن؟ مسور، تو مسور انکا؟ بچہ، شما زرآباد شتگ تے، پہ کار شتگ تے۔ چند روچ نبی کہ تو میدان کتا پدا آتکگے۔ اور یہ کئے بیتگ شماری جتا؟ ما بزانو، یک رندے شما منی لوگا ہاں آتکگ تاں شمی جوست کو۔ ناکو جان، شما بلے، ہنی جوست کنی یہ برنامہ گا چون بیتا۔ یہ کہ کار پرنگی کنن، مئے ہزم گرن، ما بزانیں شریں، شما شتگ تے کار وست زرآبادا۔ شمبل جان، تو بگو پچیے؟ تو بگو شمار چون بیتا؟ تو مسور، ہچی نبوتا۔ حکیم جان، تئی بیاری ہچ من قبول نہ۔ تو تند چاپی، تند گرہ نہ دے، ایک اشتی گرہ دے۔ آ، یا، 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 یا۔ منی مات لوگا واب انت۔ رحمتر ہبر کا۔ چوش در بگیندیتے، دل پٹ بی۔ رند وتی کارانت موری۔ دور دا! جنگ حالش بابا، تی سلام علیک، تی دوای آ مار حرام تو تیر کو دست بیر کنے۔ چی کاری؟ چیه بله؟ آخه پرچی چوک لاله، پشیگی من شما قسم مداتی۔ شی شومی چوکی۔ شما نزانی چه کنگ چی گوما۔ بیا واجہ، بیا واجہ۔ مبر۔ بچہ، دودا من ساعت بر تو نگوی لوگ در مکن۔ تو من دیم درو دنیا شرمنده کو بابے۔ شمبل، تو من چوک پچی ہر جا بر گوت برے۔ من تر گو مبری گوت۔ صد بر تو زانت و گپ شیگت کہ ای واجہ کار گند نندت۔ شیگ سیر شومه۔ شی حیراتی منی ہبر نزوری۔ من الان دیم برات و شرمنده ام بچه۔ میر گوہرام، تو بل، ما بزانو کہ جنوک کئے بیتگاں و پرچے جتگ انتش۔ شارش بکوش شہر ترا لاله۔ بچه شمبل، حقی ہبر تو بکن۔ انچو شمارم گوہ۔ ناکو باران درستان زانن، پہ کارگری و گریبی ما شتن زرآبا۔ واجہ گوہرام، این تو تی چوک دیم پدی ہمیں من گوہ کہ میا۔ پہ زور، پہ حیلتی واجہ یہ ہتو تی لاچینت بر ما کہ من بری۔ چہ من دیم پہ دیم تی پہ گوہ۔ واجہ رند ما شتن زرآبا۔ با چنکرین کسہ کشی من بگوشم پہ شما، بلے چونی لائکی مردم۔ چونی شری مردم اتن، ای زرآبادی مردم۔ ما پہ کار ربطگ اتیں، واجہ مارش اعتبار کو، دو سئے تن گرجہ مارش دا کہ شان بری بہا بکنی، ہر کدی شما بہا کتن، نو رند می پول بیاری بنو مال وت سود پایده بزن۔ ہاں، من زانت۔ من زانت، پرچہ کہ زرآباد کسان بہ مزن، میر امیر درو منی پجار وکن۔ گڑا لازم شما منی نام گپتا کہ شما سر بروسا کتا۔ ہنچو نہ؟ ارے ٹوپل بنے پشاری۔ ہم دو ٹوپن باندگا سیر نہ بئے۔ میں سر وا درد کلام مگی۔ تر کریچ پہ یا چای بروسا نکن۔ تر زرآباد مردم پہ انچکیں تون گورجا تر بروسا کنن۔ نے چار دیش کے بجا بوش۔ ناکو باران، من ترا دیم پہ دیم گوشاں، وتی زاماتا سرپد کن کہ یا برے گوستا مبی منی نام سرا آنگو وامی شہنے بکن۔ اشکنئے نا؟ بچہ شمبل، بچہ منی نام سرا ہجا منی ناما بہا نکنئے، منی نام سرا چیزے نزیرئے کہ من وتی اے وژنامی ہنچو پہ ادنائی و ہلو ہالو نکٹتا۔ اشکتئے؟ بچہ نوٹوپ، بیموچ بو۔ تر وت تورگے نزان۔ تو ہر جا وت گوش من مہلوک من زاناں۔ تو چوری مردمی، بچے کہ دروگ باندے۔ شال نہ بئے۔ شمبلی دیم روشنی یا ہر کسی بگندی اعتبار کن۔ شمبلی وتی ہون پہ درست شیرکنیں زبانی نوٹوپ شان چی گپا۔ گو رندا گورجا شما چی کتا؟ گورجا ملک بہا نہ بیت، تو مجبور بیتے ببرنے چابارا۔ چابار؟ ہاں۔ سرو بہ چابار انکا؟ من پہ مہانو ہمشان دیما بگو شما بغیر چہ چابار مشہد رفت۔ مشہد؟ مشہد؟ آن دگہ۔ ہاں، مشہد۔ مشہد۔ ہاں واجہ، ہاں پرچہ مرواں مشہدا؟ ہر جاگہ ملکان خدا کہ منا سنگت و ساڑی ہست، یہ رواں ہمودا پمشان دل سیاہ کنگا۔ شما من سنگتان کہ رشتینا؟ ہما سنگتانی کہ دائما کایاں من مہمان با، من سباہ پسے کشان پراہان بیگا ہم پسے۔ من زاناں شما ہمیشتہ دل سیاہ کتگاں، بل شر پرواہ نیست، شما منی نام گپتہ، پہ منیگی شما را شر ساٹتہ۔ اگہ نہ یہ ملکا شما یہ ژیمبی مشہد توکا گار بیتید، روم بیدے کہ شما شوہازا بشتیں۔ بس کن نوٹو۔ تو ہر کاری، تو ہر ہبری تو ہورے۔ بچہ شمبل، ہاکے ہبر تو بکن، رند چی بو؟ ہمشی دگہ۔ زانہ چون بو؟ ما دگہ دی ہیچ جا بہا نبوتن، چابہارن گورجا بہا نبوتن، رپتیں مشہد۔ بلے شیو بگشوں، مشہد و شریں قیمت گورجان بہا کو۔ یہت ملکا، ملکا کہ یہتیں مان کہ بوتیں، انچیں گراز، انچیں مردک اتاں۔ آہ، آہ، سران درد کن۔ درستیں کسہ ناکو جان ہمشی ات، شاہی درستاں۔ درستیں گپ و کسہ منی ہمشی ات، شمارا جت دا۔ بچہ شمبل، یہ کہ منی پجاروک نہ اتاں، ترا چینچو جت و چپت و سوراپک کت چگل دا۔ شری بس کن، بس کن۔ درو ما تی پشت در شتگیں۔ شری کار ہمشی شمبل تو کتگا۔ نی بگو چے کنے؟ پدا چہ؟ پدا دودا۔ چی؟ مجنی دودا۔ دودا کو نجنے۔ پدا دودا، پدا۔ بچہ تو ہمیں پہ کار برو دگہ ملک حیرات۔ تو چوک گوہرام ہے۔ تو منی سر دیمن برات جہل کو۔ سر بوتا چیه؟ واجہ دلگوش۔ شمبل گوتاں۔ ترا حق نیه گو دودا دگہ شہر برے۔ 10 روچ کہ سورے۔ من پشی ماشین زورتا، دوکان زورتا، تمام کاروبار شی شہر۔ پچی گوش بکن پہ کار برو دگہ ملکے۔ بابا شی حیراتی۔ پیسر بجا۔ من لانکی نزور۔ بس وچ سر وت لانکی، لانکی، لانکی۔ پیسر بو۔ دیستے؟ چری واجہ؟ ہنو چون کنه؟ شاہی نزانو، نزانو، تو ویل کن۔ بلے حق انت شرین کاری ببیت۔ افسوزی اوں پشان۔ ای واجہان ساعت ہبرش کو۔ ہر یک یہ چیزی گو۔ تو چو کجا ہبر زورے؟ تو چی کنے حالا؟ من گوشم شاہی گزارش۔ تو چیه گوشه؟ شاباش۔ شمبل ما اول گو گزارش کن۔ تو گزارش کن، پاسگاه وزان چون بکنتی؟ نه، نه، پاسگاه و چین گزارش نه، چین گزارشی که تلویزیون شنگ بکن، گزارش بگرو چه همی کشاورزان. دگه وتی زمینی کشاورزی دلالان مدین شاهی، من سک بزگ بی پشان. چوشین گزارشی. ہاں، گزارشی گرگ لوٹی. واجہ ہاں، آخ، مرین تو. دادا، دادا گلتاک، تصمیم کبرا چیه؟ تو انگت نزانی تصمیم کبرا چیه؟ کبرا زانم، بل تصمیم نزانم کبرا چیه کنتی. ہاں، بچار، آئی تصمیم گیپت یک کاریه یا یک چیزیه، کنگی یا نکنگی، تے دل وت، تے ذہن وت شور کن، پدا کار پکا کن. ہاں. ہنی زانتے؟ نه. تو ہمشی کہ من گوشتم، تصمیم یک کاری انجام بدے یا انجام مدے. بچار، ہنی کہ تو نلوٹے سیر بکنه، ایشی تئی تصمیمه. بلے تو کبرا نہ، تو گلتاکے، ہنچے؟ ہاں، پرچی کہ من پہ زور درون سیر کنوں، شی منی تصمیم نہ، منی پتئی تصمیم. اگہ تئی سیریں گڑا پچی من پتی تصمیمے؟ نزاناں۔ اوہو، من حیال تو ہچ چیز نزاناں۔ حالا من نزاناں، شی تئی تصمیمے، کبرای تصمیمے، من پتی تصمیمے۔ قبل از تماس شما میری بچه‌های تصویر زنگ زد. کلی تشکر بابت همین آدرس زمینای کشاورزی که بهشون داده. تنوع محصولات، آب و هوا، از همه چیز تعریف می‌کرد. آره. نه، ممنونم. خدا نگهدار شما باشه. او، سلام علیک، لوگ بانو. وعلیکم سلام، لوگ واجہ۔ باریں چیے کمے لوگ بانو؟ گد و پوچ و پہک در کرتہ، نکنہ ناکو باران کاران کنہ، مار چہ لوگا در کنہ، ہاں؟ نہ، اے گدان کہ من گیشینتگیں شما گوار کنگی نہ۔ رنگ شم لگوشتہ دگہ من وتم دوست نبی کہ تو شان گوار کنہ برے لیب جاہ و دیوانان توکا گزارش بگرے۔ او، تو گڑا شرتر زانے۔ بابا، شما بلے باز بلدے۔ یا روچے دلدوست پتون دی۔ گوشی پیش برگ ما بازیں۔ گوشم پچی؟ گوشی دلدوست یک اتوی ہے پوچی، سئے اتوی ہے مودی۔ باور کن۔ گوشم باند تو ہم من مگوشہ ژیل بجن و اتو بکن مودان و دگہ ای ڈکانو نگرہ ہاں۔ نہ، نہ، دگہ تو ژیل مجن، مود پہ من اتو مکن۔ اے کوٹ یکم پشت من دوختہ۔ بارتے بچہ ہنو گور کن شر بیتہ۔ برابر انت گڑا۔ سارے داشتہ منتوار۔ ہاں، باریں چون اتکو؟ ہاں، ہاں، ہاں۔ رپتوں بانک۔ ای زرانو ہم دیم داد دگہ۔ پہ ہمی کشاورزان زرآبادی۔ آن حساب تو کرے۔ بچا، ہنو دل جم بوت۔ شر، ہنو گوانک بجن و زرانی حالش صحیح کہ۔ زرانی حالش ہم صحیح کنوں، دگہ حالی ہم۔ بچو و تو مشورت گروں۔ یک ارمان من ہاں، ای بلوچستانی درو جاہ چک زرآباده۔ ایشان کہ مارش جد، ای دلالان تو گوشہ چون کنن؟ شان زورن درستیں کشاورزانی کہ یک سال زحمتش کشتہ، یک روچ شانی بار زورن تو برن بهای کنن۔ شی گڑا وشیں کاری؟ ہاں، راست گوشے، بلے اے کشاورزانی بیچارہ کہ اینچو زحمت کشن و تا یک نفر پہ یک روچے بار زیری تو را بہا یکن برابر انت۔ ہنکہ بلکہ آیان فائدہ گیشتر چہ کشاورزیں۔ وت میری چیون گپ جت؟ ہمشیگہ شی یک گزارشی باد بگروں۔ حقیں گرگ ببیت۔ رندا من نرپتوں مشہد، وت ہمی کارخانہ والا من گپ جت۔ من گوشتن کہ واجہ، شان کہ درستیں وتی اسباب یارن، کشاورزی چہ ہر چی بی، ہرماگ، زیتون، اموز، شان بزورے۔ شان نیا ادش بہا کنن، شانی ماشین حالی کر روان۔ شانی پہ کشاورزیان واجہ مفت برن، بی کراہہ۔ واجہ نہیں؟ باز شرین، گڑا تو یک گوانک بجن، زرانی حالش صحیح بکن و اے سوج و سرانش ہم بدے گپانہ۔ من حیال آں باز گل بین۔ خدا ہم چہ تئی کار باز راضی بیت۔ ای گپان شہن جنون دوں یا روچی ای واسطہ دلالان کشاورزانی یک گزارش ہم شوقین گروں۔ انشاءاللہ۔ یک گوانک بجن پر عزت کن۔ الو۔ سلام پیروک جان۔ جوڑی ڈاڈی شما واشی برابری؟ شاہ جان شا چون رند شان؟ پیروک، شمئی درستیں واجہ زران من شمئی حساب رے۔ ہاں ندرم۔ دگہ یایگ نبو۔ دگہ باری؟ نہ، منتوار۔ زان چون کن؟ دگہ باری سوج تدوں۔ یہ شمارہ پہ شما دیمی دو ندرو۔ زانت چون بکن؟ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ مبارکه 7 شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. گلتاک؟ گلتاک، چوک۔ ہاں، چی؟ اے سرجانی پوشا شر انت یا بدلش بکنے؟ تو مروچی چو گیمرتگے، دگہ حالی تو کائے۔ ترا چونیں؟ باری منی ناکو شاہ عالم کاینت؟ الان منی سیر منی مات جان؟ ہو۔ زان تو سرپد نبوتے تی پتے گپانا؟ دودای گو کہ شہ لوگا در مکپ۔ اگہ باندا مبیتیں، آ کیلے کن، آس روک کنت۔ تو مگہ تی پتا نزانے؟ بلے۔ چرا تو ملور دلگران مکن۔ من نزانوں تئی جوش ء بجنوں یا کہ دودائی جوش ء بجنوں۔ لیکن تو چو دودائی پیما پہ سانگ و سیر ء راضی نہ ئے۔ گوشد ہر چیزی کہ شمئے مروچ و بانداتی زندے، گوں وتی پت و مات ء گپ جن۔ حالا منی پت ہچ گپ جنگی نہ انت۔ من انچو حیرانوں۔ نادرو، ترا چی گپے دگہ؟ من تئی مات، گوں پتا نتونے گپ بکنے، گوں من گپ بکن۔ تو چی چی لوٹے من ء بگو۔ چی بگوشوں؟ من تو ہچ بری باروا گپ نجتہ۔ ہنی ہم من ہچ نزانوں چی بگوشوں، چون بگوشوں۔ من نزانوں واللہ۔ شما من گنوک کرتہ۔ من نزان دگہ چیے بکنوں۔ شہ دستی تو تی براسا۔ بلے شما من جست کن، منی دل لوٹی یا نہ؟ نہ، جست نکتہ۔ بلے ہنی بگو تی دل واہگ چی انت؟ ہنی؟ نادرو، گلتاک جان، تو وت زانے منی ہبر چینچو تی پتے کرا روت یا نہ؟ ہنچو کہ من ہچ ہبر نکنوں، تی ناکو، تی ناکوی جنی، ناکوی چوکان درو گوشن جنتی دل نکشیتے۔ جنت راضی نہیں۔ مگہ چی؟ جنت درآمدتر یا جنتی دل نکشیتے؟ اگہ اللہ من بروں بگوشم کہ تو دودای دل نکشیتے، گوشن کہ شان ما شان پنت دنتے، شان نیلیتے۔ بلے گل جان، تو من الم کن، من بگوش، تی دل نوحان لوٹیتے انا؟ نہ۔ نزانوں۔ منی پک پکر و حیال پہ درس و دانشگاہ پہ دیمروی انت۔ نہ پہ سیر۔ منی مات جان تو بگو۔ ہنی منی سیر وہدے؟ من چک، گلتاک جان۔ ما درو چہ تو کستر بیتگیں، مارش سیر کتہ۔ گڑا شریں کاری اش کرتہ منی مات جان۔ منی پت و منی ناکو گوشن نوحان سیٹی سرکارے، ہنی شمئے سیر ببی۔ زاناں مردم پہ سیٹی چارن؟ نہ نادرو، سیر کنگ پہ سیٹی نہ انت۔ اگہ پہ زر و مال حال بوتیں کہ من پت مزنیں مالداری بوتہ۔ من پتے دیوان رندانی دیوان بوتہ۔ بل پتی پتے ہن مال حالیاں چم نہ جتہ کہ من لاپ بدنتیں۔ بلے گلتاک جان، مردم سیر کن کہ تہنا مبیتیں۔ یہ دیرسرین زند ہمراہ ہمراز لوٹی الکاپی۔ منی مات جان، تو وت گوشے ہمراہ و ہمراز۔ اگہ تئی ہمراہ تئی ہمراز مبیت، گڑا شور چیے؟ راستیں۔ یہ راہ پہ ہمراہ و ہمراز وش۔ منی ناکو ناکوزات زرگل کہ وتی دوتشہ پہ وانگ نہ۔ گڑا باندا کہ من درس و دانشگاہ ہلاس کو، کاری دراتک، من الا؟ تو وت زانے الم من نہ الا۔ من چیے بکن؟ من دستا چیے بیت؟ نادر۔ دل کنت پریات کایاں منایا، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایاں منایا، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ گوں دزگوہاراں، گوں دزگوہاراں۔ در کپ چہ کلا دیم پہ کشاراں، دیم پہ کشاراں۔ آ پر بہاریں سبزیں ڈگاراں، ما ہر دوئیناں قدم جناناں۔ دل کنت پریات کایم نیات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایم نیات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں۔ نزار، باندے جاہے نہ رو نادراں؟ باندا؟ ہاں۔ باندا من چاروں، اگہ شمبل کار مبی، نہ، پرچہ ندروں؟ باندا گوہرام میران چوکانی گند نند مال و حال انت۔ گڑا منی گوشت پہ ہمے پس کوش و کارانی کنگ، من ہم ترا گوشاں ہمدا ببے، من تو ہوری ریں و کمک مدد کنیں۔ تو زانہ من پہ چا شتو گوشاں۔ شر۔ گوہرام ہم منا گوا، مزار بگوش، پہ ہمے زوتی دودائی سیر انت۔ وتا تیار کن، آروس گرم بداری۔ گڑا من گوا، اے چی گپی؟ مزار، پہ تو دل جانی سنگت چی کارا نکن۔ اے چی گپی؟ نی منی چوک وتا تیار ٹائٹ کن، آمادہ کن، وتا برابر کن۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دردانی بانو دوچی گدارا، سیاہ مپرانا لڈو ورانا۔ دردانی بانو دوچی گدارا، سیاہ مپرانا لڈو ورانا۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ بابا شاد کن۔ شاد کن، آروسی سیر دلپروش مچن۔ من پہ تو الان چای آرن، تئی گٹ گرم بیت۔ وا؟ گٹ پچ بیت، گرم جن، بجا پہ ساز شادی آروسی بجا۔ ہاں۔ تعمیر کے ساز کن۔ جن، جن۔ بیا۔ یہ چاہ بر گٹ پچ بی۔ بکٹی۔ من زانم تو شام من جن آرے، تو نبارسی۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ ہدا حیر بکن، ہدا حیر بکن، ہدا حیر بکن۔ کجا ماشین؟ دودا، نوہ ٹوپہ ملک و میتگ پر کتگ ات کہ دودا چہ ماشین سوار انت و بگیر و بدار و سک شوقیں۔ ما باور نکو، ما گو کہ دروگ کہ دگہ لیٹ دیں سفر۔ بلے گندر نہ، سک شوق تو۔ چی روشپہ شمبل جان، روشپہ۔ تی ناکو گوہرام دکان کو کشت دم مارا۔ اے گاڑی کہ انچے چیر می پادی کو کہ مار روش پوار بکن وتی۔ وجدونه؟ چه روش پی؟ من تا۔ واہ، شر ماشینی۔ ہو، چی بوتہ؟ تو می زانہ می پیسرگیں کسے۔ ہمیش انت کہ من منگ، من منگ پان من ناکوزہ تو شیک دگہ گپی مروچان جنہ شیک شما ہنی سیر گریں۔ گوشت بہ من وتی ناکوزہ تن گڑا ہنیگیں سیر ہم بہ من باند پوشی۔ شر نہ انت ہیال؟ شر نہ، شر نہ، ہر چون شمبل جون کہ ہنی گوستہ۔ من پتے ہم باجی نک تو زانہ چون نہ۔ آئی نہ باجی۔ آئی گوتی سیٹیں برات گوشتگ و بستہ دگہ مار کیا مردم حساب کن۔ آہا، تا دل باختہ۔ اڑے چی یے؟ چی اینچکیں گپے نہ کہ تو چو پریشان ئے؟ شمبل، چی اینچکیں مزنیں گپے نہ۔ ہر چی یدگران گوشہ تو ہمشی گوشہ۔ تو وش زانہ شمبل، شی ٹوہیں گپے، شی مزنیں گپے۔ اے گپ یا عمری ہمراہی ئے۔ تو چیے گوشے؟ برادر، من ہم زاناں تو چیے گوشے۔ تو سرپد ئے؟ من گوشاں یا دلی ہبر بزو یا مردمانی ہبر بزو۔ یک چیزی من ترا شوش کہ ہچ بر بیحال مکن۔ یا وتی دلی ہبر زورہ دیما روہ یا دل چیر پاد کنہ۔ شی زندگی ئے۔ من ترا گوشتم، من زاناں، تجربہ من ہا۔ تو اشکتہ؟ تو اشکتہ کہ گوشنت دل میر انت و من چاکروں؟ دل کہ نہ منی من چیے کنوں شمبل؟ دل نہ منی منی۔ ای دل بے صاحبی نہ منی کسے۔ شان پہک زانوں۔ من کہ آروس بوتوں، شانوں پہک دی۔ تو نہ زانہ، تو ہور نہ ہتہ، تو نہ دی من کسے آنہ۔ تو شما چی بکنوں الان پہ تو؟ تو ہر چی بگوش من پہ تو کنوں۔ من شون کار ہیچی، من سر ندریں پہ تو دودا۔ تو چو ملور پریشان؟ دست تیز کن۔ ای پس بکش، ترونچه کن، آیگ نارشت کنی۔ او گوش بدار، جنت او گلاشن لوگ صفا کرگے۔ شما گورسے نتون بکن۔ او میران شما راہ ہن۔ گلاشن واجہ بہرام۔ ہر وقت میران بیتے، شما رے ہبران کنے، اے ورگ عد بن، مزارم ہستے، مدد کن، اللہ ہیر کن۔ ایم دویدا۔ اے دویدا واللہ نزاناں چون انتی۔ گاریں۔ منی سک پریشان کتہ۔ منی پت و منی پت۔ ہاں منی چک۔ منی ما گوشی دمانی بیا۔ ہانی پیداگو۔ مزار جان، دویدا داد نیں گو تو گپ گال کا۔ گوان کہ بجم گوش بھی ندروں۔ پس بدن۔ اے، ما آتکو تئی مدد کنگ، دویدا گم گپ ٹال نیاتکو۔ اچھا مزار بیا۔ ای زران زورے رئے بازار۔ من نیوک زورتا کمه۔ شان زوت زورے ہن بیدار۔ اگر گوش بدار، اگر دویدا دی، بگو جلدی پت گوشت بہ لوگا۔ چرا واجہ؟ برو بچو۔ ناکو گوہرام کار سک برابر منی پت۔ لوگے دپا دستیر پادی ہشتہ مردمان وشات کا گوشی۔ آ من چوک بہرام کار برابر ہیں۔ ہمیں چونکہ جنتی گپ خبری ہے، زبانی بندے بیتے۔ ہاں۔ بس یہ عادت من ہچ واش نہ بی۔ ہاں نا۔ بچہ فقیر چوک، بومپان بہ ماشینان یکی کیشکی مکشی۔ من نام مزار ایں۔ شر مزار۔ ماشینان کیشکی بیر مبی۔ یک کیشکی آیان بیر بی، گوشان تو بوراں۔ تئی گوش وا انچو برابر نہ۔ بلے تو وتی گپان تچک بجن۔ ہنو لازمے کہ تو گپ جن، وتی واہگان بگوشے۔ ہاں۔ شر۔ اللہ میار۔ آ مروارد حیریں؟ گلتاک ات۔ گلتاک؟ چی گو؟ گوشتی کہ ایشپی ناکوئی یت۔ نزان کہ چونکا وتی گوشگ و واہگان تہ دیوان بگوشیت۔ ہاں۔ واجہ تو بچار، دودا ہمی گپ جت، مغربی اہتگ دپ دوا۔ من نتونم وتی گپ وتی پت بگوشم، من شی حیرانی گپی مروارد کہ یکے متون وتی گپ وتی پت مات بگوشیت۔ تو گوشے کہ من تو نتونے یک کاری پشام کنے۔ نہ، چہ کاری توانے بکنے پش؟ چہ کاری؟ راستے، کاری نبیتے۔ شی وتی دواری گپش۔ برے، برے در دیگہ۔ خدا وت حیر بکن پنیشا۔ راستی شمبل، مروچی دفتر توکا ما درستا نشتگ اتیں۔ گوشتش یک قفسہ و لہتے کتاب بیارن۔ شمبل نبیت ہر روچ یک دو ساعت می مدرسہ دانش آموزان بیان لیبجاہ ہمودا کتاب بوانن؟ او، وش نہ؟ برابر، برابر، وا وا۔ مروارد، من ہمیشہ گوشتہ من لیبجاہ یہ چیز کمے۔ آبزا ہمی کتاب ہانہ بوتہ۔ ما شمارا ہم بازیں کتابی ہدوار۔ قرار بوت کہ ہر کس تہ لوگا کتابی چیزی ہست، بیرتش ہمو لیبجاہ۔ کتاب ہانہ ہم روچ پہ روچ مزنتر بی، مردم ہم ہر کس کہ لوٹیت کتاب بوانیت، ہمو لیبجاہ بیاینت۔ واہ، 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 باز وشے، باور کن۔ بریں دیگہ۔ بریں۔ شوگری مسترین بیچارہ، خدا رحمت کن، کراچی وانتت، بیران بو۔ او آ دگہ شو منتوار۔ لشکری، آئی ہم دم بیچارہ کویت ات، تصادفی کوتہ ژند پند۔ بیچارہ پکیر رو کدی کدی چست ہیری کن۔ خدا خیر کن۔ سک بزگیں بیچارہ۔ دنیا ہلاسیں جاہے۔ بلے من برات۔ جی۔ اگہ انشپیگیں شپ دیوان گرم بوتیں، زانے چون بو؟ مردمان کلاگی بوتیں۔ ہر کجا رہیں جوست گرن۔ مسیت پہ نماز رہیں، ہمے سیر بارو گپ کنن، نا؟ باور کن، اے مردمان چہ ما شما گیشتر سہی انت۔ میران جان۔ مروچگیں مردمان جرس پرس بل۔ پیسرتر درست چیز سہی انت۔ حالا داماد کجایه؟ من لوٹے زوتر جوست کنوں، بلے مئے لوگ بانک زوتر ما جوست کو۔ شتہ ڈنا۔ ہاں، نکیتے۔ شما ہچ نہ وری؟ بزیری بوری۔ رفتہ ڈنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ سلام۔ پہلی لوٹ، من کملو دیر رستوں، پہل کنی۔